اللهم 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 آمين آمين يا رب العالمين. عائشہ دعا فرماؤ جا. آمین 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 اللہ آمین آمین. یا عزیز یا غفار یا رب العالمین، میرا اللہ شاہ غلام خان دی بخشش فرما، مغفرت فرما، میرے واسطے صدقہ خراج کے تنے تیرے بارگاہ. یا اللہ ان کو شرف قبولیت عطا فرما، اس صدقے دے صدقہ میرا اللہ ان کو اپنی رحمت جگہ عطا فرما. مجھے آخرت دے تمام منازل آسان فرما، مجھے اولاد کو نیک تے ایک بنا، 5 وقت دا پکا سچا نمازی بنا، قرآن دے تلاوت نصیب فرما. میرا اللہ ہی گھر کو تمام مصیبتیں کو دور فرما. میرا اللہ بہت بڑے نیک لوگ تشریف فرما. اتعین